አርዕስተ ዜና ሕርሻ ትግራይ በሜካናይዜሽን ምዝማን እዋኑ ዝጠልቦ ኢሎም ፕሬዚደንት ታደሰ ወረደ። ኢንቨስትመንት ትግራይ ንምንቅቃሕ ማእከል ምርኢት ኢንቨስትመንት ክሳለጥ ተባሂሉ። ካብ ዜናታት ወጻኢ ቀዳማይ ሚኒስተር ካናዳ ማርክ ከርኒ መንግስቲ ኢራን ኣብ ልዕሊ ደሌት ፍትሒ ተቃወምቲ መቕታሉ ከርኒኖም። ሰላም ጥዕና ሃበልና ዝኸበርኩም ተኸታተልቲ ቴሌቪዥን ትግራይ ንዕለተ ቀዳም ምሽት ሰዓት 1 ዝሓዝናዮም ዕለታዊ ዜናታት ሒዝና ቀሪብና ዜናታት ሰዓት ብምራሕ ኣነ ተኸልቲ ክፍለ ብምልክት ቋንቋ ሰለሞን ሃይሉ ምስ መላእ ሶምያ ስቱድዮ ቴሌቪዥን ትግራይ ብምዃን ሓቢርናኩም ጻንሒት ክንገብር ኢና ክሳብ መወዳእታ ምሳና ጸኒሕኩም ክትከታተሉ ድማ ዕድመና እዩ ፈለማ ግን ሓጸርቲ ዜናታት ዝዕለት ድሕሪ ዝሓጻር መሰጋገሪት መሰረትና ክትገብሩ ሒዝልና ቀርብ ሓቢርና ንከታተል። يمسجنا تغلتي سلام طعنا هبلي زغوركم تملكتنا نزعلت زي زحرنايم حصرت زيناتات حيزه قريبه لكم مكتتالكم عديمه اب كتما شرندا سلاسه اب مدحن طعنا استحقفو نبرتي سرع اغلغلوت مدحن طعنا كم زرخبو بيت صحفه طعنا تا كتما غليصوم تتقمتي مدحن طعنا زغونو نبرتي تا كتما ات عدل بقليل وصا تتقمت زغبريلوم حلافيت بيت صحفه طعنا كتما شرندا سلاسه سيستر ازيب كحساي كم زغلصو كله حبرة سبب أب مدحن طعنا كمزجبن أتوم كسب حجز تمزجو دما بسرعته أخل أقل قلوت كرخبون سمويات عنا حلفنتهم كفت صموت أويان كنتبا كتما شرندا سلاسة أيت جبر مدن يوانس بقدوم بمخنيات أنت توكينات تقاريت أتصن حمزجبا مدحن طعنا أب كل تشن عصرت شعاتن أمت مرت مجمار سعيبو أبز حز أوان سرع أقل قلوت مدحن طعنا كمز تجمر جليسهم كم تسب حبريتان ركبن كتما شرندا سلاسة كوليج بوليتكنيك حرشا شرا أب زوريا ماي ويني زلو غوبو نملمع بلعلي 5 مليون تلمو يسرح كم زلو فليتوم أب زوريا كتما شرا زلو سنسلتاو غوبوتات وحج كابونا تبقسه نتا كتما حدقا يخون كم زلون زنبرو أقرابات كم زبرسون نزي تحساب زقبر اللمعات غوبو نمسلات ببوليتكنيك كوليج حرشا شرا مصنعتي دحر مقبار مس مدارك تاكالات مي تقايدوم دينتي كوليج ايت تخلاي ولدتن ساي غوبو ماي ويني كاب بنك عالم بسترخب حجز بالعلي 5 مليون بر ايكونوميا وربح زلوم قومت تخلطات بمتكال فقره مريت نمكلخال مصنعت دحر مكياد اب قرب اوان ناب تكبار كمزتو تزاريبوم كنتيبا كتما شرندا سلاسه ايت جبر مدن يوحنس كوليج بوليتكنيك حرشاشره كاب ممهار مستمهار وصاي اب كمزي زمسلو عبيت طقمت سراحتي كسرح مجمارو كم كتما محدارون زدقف مخانا اغنزيبو مكبل ركب حزبن منغستن كتما شرندا سلاسه صبصيبالو نان سبيشال بروز بحال صبا ناي حصانات اب طقم كيوعل بعل مزي مغبن مدحانيتين ايثيوبيا تنقيقهم نسل بزبحال تكال زفري نتحتي حد عمز زعدميوم حصانات زوعل فورمولا صبا بزغاطمه بخلت ويدما ممراز مخنيات اب طقمي كيوعل تحساس 30 2018 عامه مرت اتي تكالا تنقيق منبار بمزخخار حبرتسب كيتقم بعل مزي مغبن مدحانيتين ايثيوبيا اغنزيبوم تفريات ببعل مزي مغبن مدحانيتين ايثيوبيا زي تمزغبن اب طقمي كوعل زي تفقدلن كم زخونه بمغلاص استفلالي منقدي أبعداقا كلو سلازخل حبرت سبكي يتقاملون نت فرياز حزة ويزرخب زخونا أكل نت بعل مزيكا في اللتنا تحساسيبهم أبتي تزقص فريات زقات أمس أقم باسيليس سيريس بستبهال عليت باكترياز فتر سيوريلايدز تبهال ممراز مخانو أفرايت مقبي نسل كم زقلس بمحبار توسخ حبريتا مسبسحو ناب حبرت سب كم زقرب ات بعل مزي قالي صلو
ካብ ወጻይ ቅድማይ ሚኒስትር ካናዳ ማርክ ካርኒ መንግስቲ ኢራን ኣብ ልዕሊ ደለይቲ ፍትሒ ተቃውምቲ ምቕታሉ ኮኒኖም እቶም ቅድማይ ሚኒስትር ሰበስልጣን ኢራን ብኢድ ወንናዊ ማእሰርቲ ከምኡውን ኣብ ህዝቦም ፍርሕን ምፍጣር ሓይሊ ከም ስልቲ ምጥቃሞም ስዒቦም እዮም ማርክ ካርኒ ኮኒኖም ዘለዉ ምስ ህዝቢ ኢራን ደው ኢልና ኣለና ንናጽነትን ክብርን ኣብ ዝቃለሱሉ እዋን ድምፁ ክስማዕ ኣለዎ እውን ኢሎም ኣቐዲመን ብሪጣንያ ጀርመንን ፈረንሳይን ሓይልታት ጸጥታ ኢራን ኣብ ልዕሊ ደለይቲ ፍትሒ ተቃውምቲ ዝፍጸም ዘሎ መጥቃዕቲ ስጋቶም ዝገልጽ ሓበራዊ መግለጺ ምውጾም ዝዝከር እዩ አሜሪካ ቅድሚ ሩሲያን ቻይናን ንግሪንላንድ ክትውንና ኣለዋ ኢሎም ፕሬዚደንት ትራምፕ ሩሲያን ቻይናን ንግሪንላንድ ቅድሚ ምውናነን አሜሪካ ክትቅድመን ከም ዘለዋ እዩ ዘአንፍት ዝርርብ ፕሬዚደንት ትራምፕ ክብል ሮይተርስ ጸብጺቦም አሜሪካ ብልዕሊ ቬንዙዌላ ድሕሪ ዝወሰደቶ ዝተራቀቀ ወታደራዊ ስጉምቲ ቀጻሊ ዒላማ ትራምፕ ዝኾነ ሃገራት ኣየኖት ይኾና ዝብል ከዘራርብ ከም ዝቐነየ ይፍለጥ እዚ ስጉምቲ ፖሊሲ ወፃኢ አሜሪካ ኣብ መላእ ዓለም ዓብይ ጽልዋ ከም ዘለዎ ዘመላኽት ክኸውን ከሎ ትራምፕ ኣብ ዝሓለፈ መዓልትታት አንጻር ካልኦት ሃገራት እውን መጠንቀቕታ ክህቡ ተሰሚዖም ትራምፕ ኣብቲ ብዓርቢ ንጋዜጠኛታት ኣብ ዝሃብዎ መግለጺ ሃገራት ዋንነት ክህልወን ኣለዎ ንሕና ድማ ንግሪንላንድ ክንከላኸለላ ክንግደድ ኢና ክብሉ ካብ ቢቢሲ ንዝቐረበሎም ሕቶ መልሲ ሂቦም زخبركم تملكتنا نزعلت زي زحرنا محصرت زيناتات زيوم نيروم سلت مكتالكم كبرت يابلنا حزين اب مسارحتي تحلف فلايك منسكم سلام يغني النافتو حصرت زيناتات مكتال صنيحنا زخبركم تملكتنا حزدما بزرزرنا بنريم زعباتات كنسجر بريزيدنت غزاو ممحدار تግራይ ታደሰ ወረደ በሰንኪ ጽንተታ ኩናት ዛዕነው መሰረተ ልማት ሕርሻ በሜካናይዜሽን ሕርሻ ምትካ እዋኑ ዘጠልቦ ኢሎም ቶም ፕሬዚደንት ነዚ ዝገለጹ በምትሕባር ኢንስቲትዩት ስግግር ሕርሻን አይሪሽ ኤድን ዝተዓደጉ ትራክተራትን መዝበጢ ማሽናትን ንዩኒየናት ትግራይ ስነ ስርዓት ረክከብ ኣብዝ ተገብረሉ እዋን እዩ ተስፋይ ታደሰ ከም ስዕብ ከቅርቦ بمتحبار إنستيتيوت سجل حرشان ايرش ايدن استعدوا تراكتراتن مزبط ماشيناتن نيونيناتن حرشان قد تكالاتن رخكب تغيروم كابتوم حاجز تجبر لهم نايزر يونينات حد زخانم حد نترايا يونين نايزر محبر تستجبر لهم دقف عم فراي قرب مرزاريم حجاز ايجدا كم زلوت توكلت محبر ويزرا وطاشافتو تجلس لما انت تركبنا ين خلت تراكترنا مخدم خدي تركبنا هنا مسقلفنا تركبنا هنا لما انت ماتي محورات هنا ببوردو بزوا درجينا محورات النهانا او وردان بالاجه او وردان دمخوني او ورد افلا محورات النهانا كافتن محورات تراكتر تركبنا جننا حزي بكراكسر خيدن بواعرك حرس النمره بتراكتر بزمناوي حرسن امرتن بغزيو دقطوه ነገር كامرتا 4 تراكترن حمشت مزبط ماشيناتن دغاف كم استغبرم ابو انستيتيوت سغغر حرشا ኢትዮጵያ ጨንፈር ትግራይ ዳይሬክተር ንሕርሻ ኮመርሻላይዜሽን ክላስተር አይተታደሰ ተወልደ ብርሃን ይገልጹም ተን ሕብረት ስራ ማዕር ትራክተሩን መዝበጡን ይረከበን ዘለዋ ተናይ ሕርሻ ቢዝነስ ካምፓኒ ግን خز መዝበጢና ሄና ይዘልና ቅድም ሕዝ 13 ትራክተር ሄና የኔና ስለዚ ትራክተሩን ኣለውን መዝበጡን ኣለውን ኩለን ማለት 997 ኩንታል ድማ ዘርኢ ገዚና ኢና ዘርኢ ደረጁ ለዓበ መስራት ዘርኢ ዝበሃል ማለት ቤዚክ ሲድ ዝበሃል ንዘርኢ መባዝሕ ጥራሕ ዝውዕል ምክንያቱም ዓውይ ሕፅረት ለና ዘርኢ ኣብ ትግራይ ዘርኢ እዚ ሂብና ለዘን ዩኒየን ንሳቶም ኣብ ሓረስቶት ዓዲሎም ክባዝሕ ክግበር እዩ ስለዚ እዚ ኩሉ ሓዊሱ 100 ሚልዮን ቅርሺ እዩ ወጻእ ተገይሩ ዘሎ ካብቲ ዝተገበረ ሓገዝ መዝበጥ ማሽን ኣብ ሰዓት 6 ኩንታል ጣፍ ክዘብጥ ዝኽእል ፍሉይ ቴክኖሎጂ ዘካተተ ምዃኑ ኣካያድ ስራሕ መቕረባይ ቴክኖሎጂ ሕርሻ ማማይ ግሩፕ ኣይተመሓር ወልደ ይረዱ ትዘብጥ ብኽረት ተትርፍ ብሓሓፅር ግዜ ውሽጢ እና ድማ ኣጻሪ ኣትበና ማለት እዩ ስለዚ ንሽተይና ማለት ቅድሚ መጥሓን ምጻር ከሎ ይኾን እዩ ግን ኖርማሊ ኩሉ ማሽ ኩሉ ዘርአትሎ እዩ ስለዚ ውጽኢታዊ እና ኣብ ኢትዮጵያ ብስካብ ሕዚ መጀመርያ ፈላማይ ቴክኖሎጂ ኢና ንብሎ ስለዚ ጽቡቕ ውጽኢት ዘለዎ ስለዝኾነ ብዙ ይፈልዮም ማለት እዩ እዚ ቴክኖሎጂ ኣብ ሰዓት 6 ኩንታል እዩ ስለዚ እስካብ ሕዚ ኣብ ኢትዮጵያ ብዘሎ መጣፍ መዝበጢ ማሽን ከየጻረ ውርድ ማለት እዩ ከየጻረ ሓዊሱ ዘውፅእ ሓሰር ጥራሕ ፈሊስ ተኻሊት ብቕቡቕ ግዛዕ ምዛዕ ሓቢሩ እዩ ዝወፅእ
أزي كي جبرت زعابة وصيتها وزبال ماشين خلته كنتال بساعتين يرو هذه بسلس عصف عبينا لا بشدش كنتال شكرنا لنا مازي تكال ايرش ايد حزب تግራይ ናብሩክም ማሓያሻው ዝግበር ጻዕሪም ዓብይ ዝተዋጽኦና ገበረ መጽኡ ዝበሉም ሓላፊ ቢሮ ሕርሻን ሃፍቲ ተፈጥሮን ትግራይ ኣይተ ዓለም ብርሃን አሪፈዮም ብመንጸር ኣብ ዓውደ ሕርሻ ዝበጽሐ ጉዳት ንምሕዋይ ካልኦት ሃገራውን ዓለም ለኻውን ትካላት ኣሰር እዚ ትካል ክኽተሉ ተላብዮም ተጀመረ ደገፍ ዓሪናና መስገድና ጸገምና ግን ኮምፕሊኬትድ ውስብስብ ዝበለ and comprehensive ዝኾነ ድጋፍ ዝደል ስለልኾነ basically ከምዚኦም ዝበሉ ናሽናል ማለት ናይ ሃገራዊ ትካላት and ዓለም አቀፍ ትካላት እውን ጀምርዎና ሕወትን ዳግመ ህንጸትን ድጋፋት ተጠናኺሮም ቆጽሉ ብሽም ቢሮ ሕርሻን ሃፍቲ ተፈጥሮን and ብሽም ሓረስታይ ትግራይ ኣበዛጋጣም ዝጽውዕ ይደል ፕሬዝደንት ጊዜያዊ ምሕዳር ትግራይ ሌተናንት ጀነራል ታደሰ ወረደም ናቀማምጣ መሬት ትግራይ ስማማዕ ስግግር ቴክኖሎጂ ሕርሻ ክህልን ምህርቲ ተዘሪኡ ናብ ቆፎ ክሳዕ ዝኣቱ ድማ ብቴክኖሎጂ ክድገፍ ይግባእ ኢሎም ለትግራይ መልክዓ ምድር የሚሆን ሜካናይዜሽን በጣም ጠቃሚ ነው ማረሱ ብቻ አይደለም እስከ ማጨዱም እስከ መውቃቱም ንኣቀማምጣ መሬት ትግራይ ዝስማዕማዕ ስግግር ቴክኖሎጂ ሕርሻ ክህሉን ምህርቲ ተዘሪኡ ናብ ቀፎ ክሳብ ዝኣቱ ድማ ብቴክኖሎጂ ክድገፍ ይግባእ አይሪሽ ኤድ ኣብ ዘላቂ ምምሓሽ መናወሩ ህዝብ ትግራይ እናሰርሑ ኣብ ዝመጽን ይሰርሑ ኣብ ዘሎን ድማ ብስም ህዝብ ትግራይ ልዑል ምስግና ኣለኒ عسرة قدات حربنيات تجري نحكمنا أب هاجر هندي أب زركب أبولو استبالو سبيتالي خدو كم زلو كومشن حربنيات تجري فليتهم الكومشن نزز بلا نتوم تحكمتي وقات حربنيات تجري أب زجبرو سنسرعات مسنة عيو جنة كحساي تقطعت لا تولا كومشن حربنيات تجري كبيد قدات نزلوهم عسرة قدات حربنيات تجري نزحش حكمنا أب هاجر هندينا بزركب أبولو استبالو هوسبيتال يسدد كم زلو أفليتو كومشن حربنيات تجري تجري ناصر محمور تا حكمتي كم قداتو من كيد حكمنا من كم حدك سابع شدشتور حيت عن حيت كم زلوهم بمقلات بالعلي حدميتن 20 مليون بر وصاي بمقبار ملعلتن أمرار حنحاويسو 30 حدن سبات مول وصاي بمشفان يلا أخو مهلاوم حبيرهم ولات غيرنا دغيفنا نسدوم 20 وقعت ندغن سددلنا مساعتهم زخدو شدشت حبحبتي سلسته زخونو امرارحه او صنحو كاو حليف دما كلته زخونو دما كوليت زهو ማለት ዶኔት ዝገብሩ ማለት ምስኦም ሓቢሮም ክጓዓዙዮም ብድምር 30 ሓደን ወጋት አፖሎ ናብ ዝበሃል ሆስፒታል ኣብ ህንዲ ዝርከብ ንስንለና ማለት ካብዚኦም ቶም 15 ዝኾኑ ንከባቢ 3 ወርሒ ኣብ ዓዲ ህንዲ ሕክምና ክረኽቡ ተጽቢት ዝግበር ማለት متونت اتوسبتان نتوم قدعات بزعم من قدي أقامامت أكلون أخل معرف بوتان مقبن كم ودمع ممرمرناوتي كم زمالك قدمت صنعت كم استقبرز قلتو ميديكال دايركتر ما أخل حكمنا عواش دكتور هادر هايلو تحكمتي بزلوهم درجة مقدعتي زحاشة حكمنا وزيت زراخ بلويلهم توم حزن سردم زلنا مزحتي يوم ناي عيني تحكمتي كم ودمع ناي عزمن ناي حنقول النربن كانوا ون ناس بالو ناي شنت تبو ساقم زلوهم مسكولاري تتححيزو ساقم زلوهم اسكاب كانسر ون زلوهم تحكمتي زحازي مالتي سو بزي مسارات او خير زنابرا كوميتي زحاش هوسبيتالي لزمارسو بتدمر وصيتون ابولو هوسبيتال تزغون زبليو سو بمسارات أبولو هوسبيتال مريضنا عبد سنسرعات مفناو استرخبو قدعات تحكمتي ملعالتي مرحت هايمانوت كالوت عدومات عايشن زي سعب رئيتو هيبوم يوم خلطة بصاية كوكومت أنا كموت بصاية كيتوم يو أنا كتمي تاهيكم عزي أزوزعكم بصاية تدحينو أنا الحين مالتي هيك نبحر كنخلينا زبازح مئتاوي أبئدكم يحويتكم كمنا هايمانوت مرحتي كنصلي قدنيو كنصلي نخيل زلنا سلا زلنا ايو تقارون اوزي تخرت جيرمان صراحه زلنا ነገር መጀመሪያ በደንብ ሪኮግናይዝ ንገበሮ كل تقادلاينا حكمنا ዝግብኦም حكمنا ከግን ዝኽእል እንድሕር ኮይኑ ተንዘለዋና ሃፍቲ ነዚ ነውዕልና ተጋዳላይ ጸጋይ ብርሃነ ድማ ኣካላዊ መጉዳእቲ በፂሕዎ ንሕማም ካንሰር ተቃሊዑ ድሕሪ ምጽንሑ ብኮሚሽን ሓርበኛታት ትግራይ ብዝተውሃቦ ዕድል ኣብ ሃገር ህንዲ ከይዱ ብምሕካም ውጽኢታዊ ዝኾነ ለውጢ ረኺቡ ንምስክር ዝበቕዐ እዩ ዓለም ዘስካሕክሕ ሕማም ሒዙኒ ኣብ ሃገር ህንዲ ድሒና ልዕሊ 5 ሚልዮን ቅርሺ እውን ወዲያ ግን ድማ ኣነ ዝብል
هاتم مصات خمتنات تعدل داقاياو رخيوكم مالتيو أو زنوصح الدحريت اللي لي نسخاتم قاعة كم تتمثل لي لله እግዚአብሔር يتحوسلكم كمسللكم كعيو እቲ መሰነይታ ካብ ጥሪ 4/2018 ዓመተ ምህረት ከም ዝጅምር ድማ ተሓቢሩ ኮሚሽን ኢንቨስትመንት ትግራይ ካብ ጥሪ 25 ክሳብ 28 2018 ዓመተ ምህረት ኢንቨስትመንት ትግራይ ንምናቃሕ ማእከል ምርኢት ኤግዚቢሽን ክሳለጥ ኢሉ ኣስተር ገብረስሉስ ተወሰኸሎ እቲ ካብ 25 ክሳብ 28 ጥሪ 2018 ዓመተ ምህረት ዝካየድ ማእከል ምርኢት ኢንቨስትመንት ተዘሓሒሉ ዘሎ ኢንቨስትመንት ትግራይ ኣብ ምንቅቃሕ ዝዓለመ ምዃኑ ኮሚሽነር ኮሚሽን ኢንቨስትመንት ትግራይ ኣይተ ዳንኤል መኮነን ይገልጹ ትግራይ በዓልቲ ብዙሕ ጸጋ ብዙሕ ናይ ኢንቨስትመንት ዓውዲ ዘለዋ ገና እስካብ ሕዚ ዘይተጠቐምናሉ እዞም ጸጋታት እዚኦም ብምፍላጥ ናይ ትግራይ ኢንቨስትመንት ክነቃቃሕ كمعبل كعبي نمقبار إلون توم قدم إلهم إنفست جوارو نا إنفستمنت بروجكتات زقط موامت أجمعات محلخاتات انتهى يوم الكا نمزتاي سلازي زي إكسبوزي أبناء تجري نا إنفستمنت من نقاح أبناء تجري نا إيكونومي من نقاح نا يبعلو ترى كتصاوت يخيلي تواهيلي إز جبر زلو عودة مرئيت بانل ميتن عودة حويسو كالوت فتصامتاتون كم زسالت زحبرو أيت دانيل مثل أبستفلاليو كابتات إثيوبيا زركبو سبهافتي نايمت السار سرحتي كم زهلون يحبروم لعلو تمارا رحنا يكللنا بكور بريزيدنت كمون كفيدرال زماسو أمارا رحا بزلوو بعلق خفتي عالم كل نجر بمتأثار يزودو سبحافتناون بعلم نوعلم كتأساسور لزخلو نعداقا متأثار إلوون حوير كان يمسرح بحالنا كعب سلازقبو تناي بارتنرشيب حدا حساب انتليو تخالق جنزب تليو ويدما تساميدهم شرح وزخلو ناي بروجكت انفستمنت انتليو ناي بيزنس مس بيزنس متأثار ويركب نخلو إلوون ناي فاينانس تكالات نعدم سلازلنا ناي بيزنس أكالات ويدما سبحافتي مسناي فاينانس تكالات كراخول زخول مدرخ بتمساسالي سبحافتنا وي ناي بزنس تكالات مس منغستاو اكالات وي مس منغستاو ابيات عيو كراخول زخولو بتمساسالي منغستي مس منغستون كراخول زخل بروجرام حيزنا لنا افتعود مريت انفستمنت نمستاف زدليو اكالات اب درغاص ات كوميشن زركب ويب سايت كمزغبو كمزخلو ايت دانيل يصوعم ويب سايتنا investintegrai.org.et زول بقصالون اصبقنا نفالطينا بزي بقطتا دليت زلوم اكالات كمزغبو يخوليم تهلو كناتات بقمت بمئتاو ناي تግራይ ኢኮኖሚ ክናቃሕ ስለ ዝግቦ ህዝብና ኣብዚ ዓቢ ተራ ክጻወት ክኽእል ኣለዎ ፍላይ ድማ ሰብ ሃፍቲ ኣብቲ ዓውደ ምርኢት ብምስታፍ ኣብቲ ምይጥ ብምስታፍ ሓሳቦም ብምክፋል ኢሉ ድማ ትግራይ ኣብ ሕሉፍ ዓመታት ዘፍረየቶም ብዙሓት ምሁራን መናእሰይ ኣለዋ ምሁራን ተጋሩ ኣለዋ ኣብ ውሽጢ ዓዲ ሃሉ ኣብ ወጻኢ ኣብዚ ናይ ፓነል ወይ ናይ ምይጥ ክሳተፉ ናይ ትግራይ ልምዓት ናይ ቀጻሊ ዕድል ናይ ኩላትና ስለ ዝኾነ ኣብዚ ሩኢ ተራ ክጻወት ኢና ጻውዒት ንገብር ዜናታት ቴሌቪዥን ትግራይ እናቀጸለም ዝኸበርኩም ተመልከትና ስዒቡ ጸብጸባት ቢዝነስ ዝዕለቲና ወኹም ክቀርብ ድሕሪ ዝሓጸር መሰጋገሪት መሳርሕና ለዎም ዘበኽዳን ድማ ሓጫትና ሓብሮም ናይ ቢዝነስ ዜና ስፖንሰር ሆርን አፍሪካ ሪል ስቴት ኣብ ከተማ መቐለ ንናብራብ ዝምችው ዓይኒ ቦታ ኣብ ከባቢ ዳዕሮን ንመንበሪ ኣባይትን ንግድን ዝውዕል በዓል 15 ደብሪ ህንፃ ኣብ ምስራሕ ይርከብ ኣማራጺ ሓይሊ ኤሌክትሪክ ጀነሬተር ዝተገጠመሎም ኣተኣማማኒ ማይከርሰ ምድሪ ፓርኪንግ መኻይን ንማሕበራዊ ጉዳያት ዘድልዩ ቦታታትን ዘካተቱም ደረጃኦም ዝሓለው ገዛውቲ ብ15 ሚእታዊ ቅድመ ክፍሊት ጥራይ ወነንቲ መንበሪ ኣባይትን ንግድን ይኾኖም ሆርን አፍሪካ ሪል ስቴት
ንስፖንሰርና ሆርን አፍሪካ መስጊና ነዝዕለት እዚ ዝመረጽናዮም ጻብጻባት ቢዝነስ ሒዝናልኩም ቀሪብና ኣለና ልዋም ገብረ ኪዳን ምሳኹም ክጸንሐ ፍቃድ ንግዶም ከይሐደሱ ጸንሑ ነጋዶ ትግራይ ክሳብ ጥሪ 15 2018 ዓመተ ምህረት ከሐድሱ ከም ዘለዎም ኤጀንሲ ንግድን ሰደድን ትግራይ ጸዊዑ እቲ ኤጀንሲ ኣብዚ ጉዳይ ድሂቡ ዝሃቦ መግለጺ ገብረ እግዚአብሔር ገዳሙ ተኸታቲልዎ ኣሎ ሓቢርና ንከታተል ንግዲ ፍቃድ ካብ ዘለዎም ነጋዶ ክሳብ ሕዚ እቶም 81 ሚእታው ጥራሕ ከም ዝሐደሱን ብዝተፈላለዩ ምኽንያታት ንግዲ ፍቃዶም ዘይሐደሱ ድማ ብዘይ ቅጽዓት ክሳብ 15 ጥሪ ክሐድሱ ከም ዝተፈቀደም ኣብ ኤጀንሲ ንግድን ሰደድን ትግራይ ዳይሬክቶሬት ዳይሬክተር ንግድን ምዝገባን ፍቃድን ኣይተ ዓወት አረጋይ ገሊጾም እስካብ ሕዚ ያው ኦልሞስት ካብ 181,000 ንላዕሊ ነጋዳይ ንግዲ ፍቃድ ዘለዎ ኣለና ካብኡ ናብ 81% ኢና በፂሕና ዘለና 81% ክንወጽሕ ተለና ከተማታት استفلالي ورداتات بسلكم بدبدابيم زي حدثو نقادو سلازلونا يناو حلنا زبل حتو حاتيتو من أيام سو مسارت كيرنا فيدرال منغستي نقد كتناويت السر مالتيو تاواج شعنتن 98 مسارت كيرو ياو سلاز عاسينا ناوكس عاس سلازاتينا فيدرال منغستي حاتيتنا بو مسارت نخلن كللات كاب تري حدث كاب تري 15 بزي قصعات نكنحدث تفويدلنا ساب حزي زي تحدثوا لمخنيات دما ناي نيتورك مقرات سلازنبرم نخلتو سومن زاكل جلجالوت بزي منبار سعيبكم زخونا رديوم ناي نيتورك مقرات او كلن ورداتات او كلن كتماتات اغاطيمنا نيريو سلازي كلتا سومون لعلو يزكون تواريط سلازنبره نعوينا نكنواح فيدرال منغستي حاتيتنا تنغادا بغيزيو ግብሩ ከፊሉ ቤትና ቤት ማዘጋጃ አገልግሎት ከፊሉ ናብ ንግዲ መጽዩ ከሐድስ ስለዚህ ካለ እዩ ማለት እዩ ስለዚህ ዚን መሰረት ጌርና ኢናን ፌደራል ሐቲትናዮ ፌደራሉን ፈውይዶሙልናሎ ኩሉ ኢላን ሰራሕተኛን ድማ ቀዳምን ሰንበትን ሓዊሱ ብምእታው ከሰርሕውን አበ ምርዳ ተበጽሒ ኢሎም ተንቀሬናና ዘለው 19% አካባቢ 19% ናብ ቁጥሪ ክትቀይሮ ተለኻ ግን ብዙሕ ስለዝኾነ ትነጋዳይ ቶሎ ኢሉ ብቁልጡፍ ኣብዘን ተዋሂበናና ዘለው 15 መዓልቲ ንከሐድስ ኢና ንላዎ ብዘጋጣሚ ናይ ንግዲ ክኢላታት ዘለኹምውን ንትነጋዳይ ብቐንዕና ብተኣማንነት ዳገልግልኩም ጸኒሕኩም ኢኹም ሕዝውን ቀዳምን ሰንበትን ብምእታው ንትነጋዳይና ንክተገልግሉ ይላዎ كم محبر حبرت سراح عقارن لقاحن محظوت بزوصدو لقاح تقيمو من نوابرهم أما محياش كم زركبو أبالات إتا محبر قليزم إتا محبر حبرت سراح بمخنيات صنبل 10 عامت مسرتها أب كتما وقرن كبابيان مزركبو أبالات زتا كايدالا قبر مسكال كيروس دما زسعد صبصابا وادي دلنالو نبارك كتما عدوا ايتا سامسون بلاين نباريت كتما مقالة ممرت ملقات عردومن كابا محبر حبرت سراح اقوارن لقاحن محازوت زوصدو لقاح بمتقام من نبابرهم كم محيشو كم زقبارهم يزاربو كوندومينيوم ناي نتحجا يخونن يمزولها بانكي محازوت مساءات خوغن شوعي ورحي كالاي كعا بتحجا من بزح خيشغورن زهاكم او الشوعات ورحس كندو زاكل زوني مثلا نير جن او زقرن فطنت يم هو من نعاي 400 قالن شحكا مها مالت بقى بحد شع غزخه ملاليخه بزح حقها او غزخ خفتل نورت بعلت غزاي او زين تسرح انا عاب دغينا ناب سرحين خاطو يا غيرم لقحت ايقه 500 شح تفقد لي بالشعوب ماكسيمم لقح كان خالي التجني يمسلني بلقح نصيل صرح هو ما يمسلني 500 شح تايل عليها حدينا لا هديمنا سري هديمنا يا بقى هدم طرح تاغراوند لقريتنا غزاكر اينا نقمت نيرنا فينيشنج ودينا بتسلسل يتشح زمناوي لخونه فينيشنج غيرنا سريحنا بالشعوب انت سرنا نبره اب غزانا اتينا تخاليت لقح وصد هو 700 يتشح ابدي انا فينيشنج صراحه تقرينا نديرن تنقرينا للوا صراحه لنا يبري ما فينيشنج لا وشتي لا شاورات منامن يقرينا نديرن قد ما خلت ورحه تفقيدات لي تاجزاي تريوالو صنبل 10 عامت مسرتا عقارن لقحن محازت مخنيات مقبر ابا كتما وقرن كبابيان مزركبو ابالاتا زتزسارطتا محبر نتي بخينات بصح حاسيا تصاويرا نام منجد حويت كمزاتوت بومبر بورد تا محبر ايته ابرها لي تخل مريم يغلصو درو محبرنا افتن حصرت غزيتات حويتا رغاغيصا هلونا رغاغيصا طرح زي كونس بملك الغاح تبتينو زنبره غنزون بملاس
نلعلي 500 زغونو أبالات دحر خونتات زلو مالتيو مستقدميو زنورة ترى تتحاوسه مستدحري زلو تتحاوسو ناب أسات حدا شهز أكل تتكامل غح بمقبار سفح من قصاص تغيري مالتي مكتل كنتيبا كتما وقرو ايته حدشه سفا محبر حبرت سراح اقوارن لقاحن محزوت ابا زحصره غزي نابالاتا بملقاح قطاو من نقاح ام مفتار غدات فصمل ايلوم حلافي ايجنسي محبرات حبرت سراحن لمعات عدغان تግራይ ايته غورمدن حغوس محبرات حبرت سراح عدل سراح ام مفتار يخون محبر قطاو صقمات حبرت سب ام مقلال زلون غده يبرخ مهلاو ابريهم اب تግራይ ابز حزوان لعلي شدششحن حدا مئتن استفلالي عينة حبرت سراح محبرات اللوانا بانكتاتون زيز بهال لقاح انها ما يكونان او عقوار لقاحن حبرت سراح محبرات كن بزحات زيقاتات زلوهم هافتين او حدا واهلي لهم عزا غزيهم نعقرو حقن سرعاتنا قميطهم بفتحاونة ملكعوز تقاملو تكالات مسريتهم نتحويت نتصوان محلاف ناب تسفان داقم هنسات نمئتاو زقبر زلو من قصاص سلعالي مم حازوس كعا على ما تمكرو زلو مهورات وزحات اوالات تحزو سلو زلوهم بمصنعاتن بدقافن ون عبي عقم نركب نخيلينا الا نحسب مالتي زخبركم تملكتنا حزر ما كنتات شرفوت زر اسدقا انقيدا اقدمك سنابت نمكتالكم عزيزة مسجن سلام بهورن أفريكان رول ستيت سبونسر استجابرت صبصبات بيزنس مكتال صنحنا زخبركم متملكتنا سعيبوا دما صبصبات سبورت زعلتنا ناوخم كنقرب مسارحتنا حابن كحساي صبصبات سبورت وشعدن وصان حيزلنا له حزون صانحتكم مسانا تلفزيون سلامتنا هبلي كما يتولوا تخاتلتنا زينة سبورت ساعات باستفلاليو زعباتات حيزا غريبة لخون مكتالكم أقدمي مسكن أب تجري نكوسجرين مسيرة المع سبورتن زوهاب تمتك محاش كم زلوا أبلات جانتا كوسجري بوليس والتا تجري جليس معلوم أتا جانتا بزحزوان أب وانجا مسوا أب مستاف تركب برهان بينه كم سب كاربايو أب تجري زلوا حترات مزوتر سبورتن درجو زي حلو ميدان كمون مريحنة جانتا تجري تنحن حتى كي يخنا كم زجبران أب زحلف عمت أب قدمي لقيتي بيات ستفتيز نبرو أبلات جانتا تجري بوليس والتا يزاربون بزخ ساعات للو لقوا شو للو الرأي يا وليش تحت للي أو خالد عدات يا كم مزوتر سفرة جميرها مالتي يا نريلنا أنا نخرج تقاتل الله ميدا كله بسعر ستاندر الحالي بأمرار حالة الدرجة كوتشات خوني خلي يا بالتوسن ستيب يوصلنا يوم توسن ستيب هم دحرنا يفلطي إذا كنا على جن بقعتنا معارينا خلنا نما تريال صقب نتحسس صقب نسرار صقب استعمت قرفت عمت كوش سريري جاتنا نايتشجري لي حس نتعود سبورت زجبر لقول حتى كعبي بمقبارن أب بروجكت سلطان سجنات بصفح بمسرحن كوعس أجر تجري داقمنا بزحشة بركن مسجار بصفح كسر حلو كم زجباء وسيهم يزاربون. تي تشجري لا هو هم اللي ميدا مزوتر سفرة تمنجستي قول حتى هي وبدن بس تشرح له يو الحشة تجوات توتي الحشة نجار هم لفتر يو هذا مسكرات تجواتني ويو تقولهم أو تحت تدخل كاو تحت جمير مسرت تحت الدرجة يو الهمناتي كاو تحت الدرجة تقول دقنا له أعود درجة أنا وسحتنا نحن لما لنا نجوات نعدنا لنا نجوات مالتي. أبداً يكون جزء صغيرنا من دنيا تحت جزء كاول موت ما أقولنا خوينا بقى أيزهم أقولنا خوينا أنا تيجي مناك حد عوينا جرنا.
ጋንታታት ትግራይ ምስ ካልኦት ጋንታታት ኢትዮጵያ ሩኡይ ኣፈላላይ ከም ዘለዎን ዝገለጸ ምክትል ኣሰልጣኒ ጋንታ ትግራይ ፖሊስ ዋልታ ተኽለ ኣባዲ ካብ ኣመራርሓ ጀሚሩ ክሳብ ኣሰልጠንቲ ምንኣስ ኣዕሚ ከም ዝረአ ይዛረብ። እዚ ምስተን ካልኦት ተነጻጸራት ከም ትግራይ ፖሊስ ዋልታ ተለኾነሲ ከም ትግራይ ክለባት ማለት ከም ትግራይ ክለባት ተነጻጽተለና ኣባና ለስፖርት ለወራያና ልባው ትኹረትና ኣኻሊ ክድ ልባው ትኹረት በምታመር ከዚ ኦሮሚያና ደውየም ዓብሊሎም ወንዮ በማራር ሓለ ትኹረት ግን ስፖርት ግን ከፌደሬሽን ጀሚሩ ማለት ብጣዕሚ ለወረደ በስ ኻሊ ክለ ተነጻጽር ዘለها ብጣዕሚ ለረደ ማለት ኣሰልጠንቲ ዓማም ዘመሓይሽሉ ናይ ኣሰልጠንቲ ስልጠና ንምሃብ ኣብዛ ዓመዚ ትኹረት ካብ ዝግበረሎም ስራሕቲ ምዃኖም ዘብረህ ድማ ኣባል ቴክኒክ ኮሚቴ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ትግራይ ሃይሉ ገብረስላሴ እዩ። ፌደሬሽን ኩዕሶ እግሪ ዘዳሎ ፕላን ናይ ባዕሉ ኣለዎ እዩ ሶ ቅድሚ ሕዝኑ ተዋህመት እዩ ላይሰንስ ይዋሃብ እዩ ሕዝሙ ሲ ላይሰንስ ንኽዋሃብ ኣብ ከይዲ ዘሎ ፕሮሰስ ኣሎ ሶ ኣብዚ ከም ፌደሬሽን እውን ኣብዛ ዓመት እዚ ኣሰልጠንቲ ሞይኦም ከዕብይሉ ዝኽእሉ ወላ ሪፍሬሽመንት ኮርስ ወላ ስሩዕ ሰርቲፊኬሽን ክዋሃብሉ ዝኽእሉ መንገድታት ብፕላን ተታሒዙ ያው ሕዚ ፕሮሰስ እዩ ነዮ ኣብ ቀረባ ግዜ ዝዋሃብ ስልጠናታት እውን ክህሉ እዮም ማለት እዩ። ጋንታ ኩዕሶ እግሪ ትግራይ ፖሊስ ዋልታ ኣብ ዓመተ ውድድር 2017 ኣብ ቀዳማይ ሊግ ኢትዮጵያ እናተሳተፈት ምንባራ ዝዝከር እዩ። خبرات تملكتنا زيناتاتنا زازمنا نمكتالكم مسكينه باب زلخمو بروح كزا زخوركم تملكتنا حصرتن زرزر زيناتاتن كمدما صبصوات بيزنسن سبورتن زحزعلتو زيناتاتنا زازمنا سلت مكتالكم كبرت يابلنا باب زلخمو سناي